حق موجود دوستو جيئن ته شاهه سائين جو سر کاهوڙي جو داستان ٻيو پيو جن پرو گنجي ڏونگر گام جو ڇڏي کيت کرو لوچي لاهوتي ٿيا جن کي گنجي ٽڪر جي جوء جو سماء پيو سي ڀلي ٻيئي مال اسباب ترڪ ڪري رب کي اورئي وڃي لاهوتي فقير ٿيا. پيئي جن پرک گنجي ڏونگر گام جي، واري سڀ ورق لوهچي لاهوتي ٿيا. جن کي گنجي ٽڪر جي آستان جي سچي پروڙ پئي، سي سمورا ديني دفتر ويڙهي رب کي ڏوري وڃي لاهوتي فقير ٿيا. پيئي جني باس گنجي ڏونگر گام جي، ڇڏي سڀ لباس لوهچي لاهوتي ٿيا. جن کي گنجي ٽڪر جي آستان جي هڳاء آيو، سي مڙيئي ويس ۽ رنگ تياڳي رب کي ڏوري وڃي لاهوتي ٿيا. ڪهڙو اٿئي ڪام گنجي ڏونگر گام ۾، پسي تنهن پاهڻ کي اچين نه آرام، متان ڏونگر ڏورين اجهين ڪوهه عوام، هيرا ڪري حرام، خام ته کاهوڙي ٿئين. گنجي ٽڪر جي آستان ۾ ڪهڙو ڪم اٿئي؟ انهي پهاڙ کي ڏسي آرام ئي نٿو اچي. متان جبل ۾ ڳولين، ڇو ته جھان ۾ گهوماٽيون کائين. هر شيء کي تياڳي سوز ۾ سڙ ته کاهوڙي لاهوتي ٿئين. ڏيئو ڏيهائين ناهي، جتي پيرو نه پکيان، تتي کاهوڙيان ور ڏيهي ور چونڊيا. هي ڏيهه ديس پنهنجي ڏيهه جان جهڙو ناهي، جتي پکين جو پير جو به نشان ناهي، اتي کاهوڙين ولوڙن وجهي وڻن مان ڏٿ چونڊيو. جتي نه پکي پيرو، تتي ٽمڪي باهڙي، ٻيو ٻاريندو ڪيلو، کاهوڙڪي کير ري. جتي ڪنهن پکين جو پير جو به نشان ناهي، تتي آديسن جي آگ پئي جهلڪا ڏئي، کاهوڙين جي ساٿ کان سواء اهڙي هنڌ ٻيو ڪير باهه ٻاريندو؟